لكم زخبركن سمعتنا لومي شوعت تري إلى تلدت يسوع كريستوس يهو نقولهم مأمنان إنكو أنا بزعلت زياب صحكم النبلنا بعل قدس لدت مالت انتهي مالتيو تاريخاوي أما تازع نايز قدس بعلك كما إيو مأمنان كي نزب علزي بغمي إمكب علوز قبا زبلون كالق توسخ حتوتاتن نحلافي سبكة وانجل أرثوذكس توهدو بيت كريستيانن أبرئ أدبارات دبرتين قدست مريم سباخ وانجل مرقيتا سمعون بينن أبرئ أدبارات دبرتين قدست مريم ناي أقوام ممهر فيلمون تغستن توكيسنا يوم مبرهي هبو منالو دحرزات السعب زيما بعل قدس لدت كسعبيو بيزا كلو عالم يوم تولد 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 مرقيتا سمعون بيني بعل قدس لدت مالت انتهي مالت እሺ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን አቀድም አቢለ ሁሉ እግዚአብሔር አምላክና ናብዛ ቅድስት ዕለት በሰላምን በፍቅርን ስብጽሕና ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ አፍተፋልዩ ኣብ ሽግራ መከራ ኣብ ሓዘን ኣብ ስደት ዘለው ኩላቶም ካ እግዚአብሔር አምላክና በጸጋ ክረድኦምን ክሕልዎምን ቅዱስ ፈቃድ ይኹነልና ኣብ ሕክምና ኣብ ማየ ጸሎት ኣብ ተፋልዩ ቦታ ብሕማም ምክንያት ዘለው ካ እግዚአብሔር አምላክና መድኃኒት ክልኦሎም ቅዱስ ፈቃድ ይኹነልና بعل قدس لدت مالت انتاي مالت انتلنا بعل قدس لدت بسلسة قالات زقمي بعلن قدسن لدتن مالتي بعل مالت مخبار مالتي قدس مالت كا فولي كبور نصح مالتي لدت مالت كا مولاد مالتي سلازي فولين نصحون كبورن زخنا لدت مخبار مالتي سلازي فولين نصحون كبورن زخنا لدت كا كمي يندحلنا غويتانان مدحينان ኢየሱስ ክርስቶስ ካብ ቅድስት ድንግል ማርያም አዲና ካብ ስጋ ካብ ነፍሳነ ወሲዱ ዓለምን መድኃኒት ተወልደሉ ከም ዝመምር ዝበሎ ቤዛ ኩሉ ዓለም እዮም ተወልደ ናይ ኩሉ ዓለም بجاز هنا كريستوس مدهاني عالم لومي توليدو إلى بيت كريستيان إذا تخبروا حتى بزلب على القدس لدت مالت إذا مالتي تاريخاوي أما أصعب على القدس لدت كما يقلت تاريخه أما أصعب على القدس لدت كما ينتلنا هبطاتنا كمسلو نجر كابسلو ما يكابسلو يقولوا كريستوس أملاكنا مدهاني عالم كزي أبي هالولد سجانا على بيت السلام تاي توليدنا تاريخه أما أزقنا نحركنا كم من جوخنا مسو مغنيات آدمن هيوانن يما زيابير أملاكنا ندك سبات بعلت عربنا آدمن هيوانن فجرو عبجنة إيدهم مسقمتهم تزاز هيبهم انتهي بالمتحف قدس أريد فترة مرافق قلتن دحرينيا ويبيلوك زي أبيه الآدم إن كل إزها الله استجنت بلا ومتسس زيالبو سنة وأوكي تبلا آدم عبجنة كابزلو كل إز تمجب كاب تخفون صبغنا تفلت قام جنا أي تمجب له زيابير أملاكنا بقى أملاك يكونن بزناب الناب كله بصحي النفس اللي زمجب أملاقي زناب أزني بقولنا يزناب جنزب كفلنا يبلناني صحي أوريقنا يصحي برهان جنزب هابوني يبلناني سلمت هذا تأزاز يبون دحيلنا زي أبير كل جزء تأزاز هبنا نحنا عقل قالتي نسخة أتقل قالي نحنا نعو أمس جنت نسخة أتمس جانا مهانم أنت خنفلت نسوها بحق نحنا قاعد حلو تحق مهنا من أنت خرد الناي أبنا قدامنا هي وانجن تأزاز نحلو نشو عت عمز أكلاب جنة مستقمته بمهنيات ديابلوس تتالي لهم كابتا زي أبير أملاخنا أيتبل عواز بولم إسأبلس بلعمة تالي اليوم مهنيات كأسيتان نزي أنت بلعكم أملاك تكونيكم به وقت نوريكم يلا تالي لهم عدامن هيوان زغورو جبن قليل نجر يكون املاح مخانيم تمنيم نابنت نحرينا امنغس خبر جبن انتلنا علوا منغستي عدامن هيوان كا املاح مخان تمنيم علوا املاح نتفصيمو مالتي بزي مخنيات እግዚአብሔር አምላክና ካብታ خبيروم ላዝነበሩ ብርሃንን በርጸልማት ዘይብላ ሓጎስን በርሓዘን ዘይብላ ገነት ኤዶም ሰጎጎም ይሉ እግዚአብሔር አምላክና ሰጎሞን ኮሎ ግን ኣብ ደቂ ሰባት ፍቅር ኣለው ከምዚ ወላዲ ንውላዱ ንኽብሪ ኢሉ ዝቆጽዖ እግዚአብሔር ቀጻናን ኮሎ ንኽብርና ኢሉ ዝቀጻና ካብ ገነት ከውጾም ኮሎ ጥራሕ ኤዶም ያውጾም ተስፋ ሂብዎም ታይዳ بدلهم مستردو انتهي بالمصحف قدس إفريم سراوي البوتو كال إهلنا زأنبل بكاي لعلى حاتياتي بلا ودا سمارين أبنا أدم بجك بزعب حاتيات انت زيكون كال حزن أي نبرم أملاك ذا أكل جويتا بديله جنة ذا أكل بوتها قديف النابلة يحزن سز نبرك زي أبي راملهنا تسفادحنا تبو توليدك دحنا كاي
ኢሉ እግዚአብሔር አምላኽና ተስፋ ድሕነት ይቦ አውሪ ዘፍጥረት ምዕራፍ 3 ፍቅዲ 15 እንተሪእና ዘርዛ ሰበይቲ እዚኣ ርእሲ ተመን ክጭፍልቕ እዩ እዚ ተስፋ ዝሒዞም ኣቦና ኣዳምን ሔዋንን ካብ ገነት እቶም ወፂኦም ኣብዛ ነብረላ ዘለና ዓለም መፅኦም ማለት እዩ እግዚአብሔር አምላኽና ግዚኡ ዘይጠልም ዝበሎ ከዓ ዘይርስዕ አምላኽ ስለ ዝኾነ በታ ዝሃቦም ተስፋ ግዜ ማለት ድሕሪ 5500 ዘመን ካብ ቅድስት ድንግል ማርያም ኣዲና ብመልእክተኛ ቅዱስ ገብርኤል ገይሩ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ፍቅዲ 26 ድሕሪ 6 ወርሒ ከዓ ቅዱስ ገብርኤል ናብ ገሊላ ተላእኸ ናብ ሓንቲ ድንግል ተላእኸ ስም ናይታ ድንግል ድማ ማርያም ይባሃል ኢሉ ናብ ድንግል ማርያም ኣዲና መፅኡ ተፈሲዮም ተጸጋ እግዚአብሔር ምስለቺ ማርያም ተሓጎሰ ደስ ይበልክ እግዚአብሔር ምሳኺ እግዚአብሔር ካባኸ ወለድዩ እናበለ ንድንግል ማርያም አበሲሩ ብድንግል ማርያም ምክንያት ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ማህፀን ድንግል ማርያም ኣዲና ሸዓተ ወርሕን 5 መዓልትን ጸኒሑ ማለት እዚ ክንብል ኮና መውላድ ክርስቶስ አምላኽና ቅዱስ ልደት ከም ዝበልና አንቶ ይፉሊ ዝበልና ብዘይ ዘርኢ ሰብኣይ ተወሊዱ ማለት እዩ ካብናትና ልደት ፉሊ ልደት ናይ ክርስቶስ አምላኽና ብዘይ ዘርኢ ሰብኣይ ተጸኒሱ ብሕቱም ድንግልና ከዓ ተወሊዱ ቅድስት ድንግል ማርያም ኣዲና ንጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ ቤተልሔም ወሊዳቶ ማለት እዩ ከምቲ ትንቢት ተነገረሉ ኣብ ቤተልሔም ተወሊዱ ክውለዱ እንከሎ ድማ ካብ ምድሪ ክሳብ ሰማይ ብርሃን ዓንደ ብርሃን ተተኺሉ መላእክቲ ካብ ሰማያት መጽኦም ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ሰላም በሰማያት ወሰላም እናበሉ ኣብ ሰማይ ክብሪ ኣብ ምድሪ ከዓ ሰላም ኮይኑ እናበሉ መላእክቲ አመስጊኖም ጓሶትውን ከምታ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2:8 ተጻሒፈልና ዘሎ መልአክ እግዚአብሔር ነቶም ብጸልማት ተጊዮም ዘገልግሉ ዝነበሩ ጓሶት መጽኡ እንሆ ንኹሉ ዓለም ዝኾን መድኃኒት ተወሊድልኩም አሉ ኣይትፍሩ ተሐጎሱ እናበለ አበሰሮም ማለት እዩ ጓሶት ከይዶም አመስጊኖም በዚ ግዜ እዚኦም ጣይ ዘይኮኑ ሰብ ጥበብ ዝበሃሉ ማለት እዩ ነገ ሰለስተ ነገስታቱን ብዘመን ንጉስ ሄሮስ ማለት እዩ ወርቅን ዕጣንን ከርበን ሒዞም ንክርስቶስ አምላኽና ህያብ ከም ዝሃቦ መጽሓፍ ቅዱስ ይነግረና ዝያዳ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 2 ብሰፊሑ ተጻሒፍልና ኣሎ ማለት እዩ ስለዚ ታሪኻዊ አመጣጣ በዓል ልደት ከምዚዩ ዕላምኡ በዓል ልደት ክርስቶስ አምላኽና ምውላድ እንታይ እዩ እንተልና ሕጽር ብዝበለን ኩሉ ክንገልጾ ኳንተ ዘይከኣልና ግን ዓለምን ምድሓን ማለት እዩ ዓለምን ምድሓን ብዝገበርና በደል ምክንያት ርስና ገዲፍና ተሰዩ ግና ስለዝነበርና ናብ ርስና ክመርሰና ክርስቶስ አምላኽና ስጋና ለቢሱ ማለት እዩ ንሕና አምላኽ ምዃን ተመኒና ሓጢያት ጌርና ንሱ ግን ሰብ ኮይኑ ኣድሕንና ስለዚ ነፍሱ ሰብ ከድሕን እንድሕር ኮይኑ ሰብ ናይ ምዃን ባህርያት ክህልዎ ኣሎ ሰብ ክሕግዝ ክረድእ እንድሕር ኮይኑ ሰብ ምዃን እቲ ዝበለፀ ኩሉ ነገር እዩ ማለት ስለዚ ክርስቶስ አምላኽና መለኮታዊ ሓይሊ ዘለዎ ክርስቶስ አምላኽና ምስ ስጋና ተዋሂዱ ኣብ መብልዕ ማል ተወሊዱ ድሕነት ከም ሰብ ክልና ልክዕ ከምቲ መልአኽ መድኃኒት ተወሊድልኩም ኣሎ ዝበሉ ክርስቶስ አምላኽና ዓለምን ምድሓን ከምቲ ኣቀዲሞም ምህሩውን ዝበሉ ዓለምን ምድሓን ስጋና ለቢሱ ኣብዚ ዓለም ዝመጽኡ ስለዚ በዓል ልደት ክበሃል እንከሎ ካብቶም ካልኦት በዓላት በኹሪ በዓል እዩ ማለት እዩ ኣብ ደገ ናይቲ ዝረኸብናዮ ድሕነት እዩ ንኣብነት እንድሕሪኢና ብናይ ሃገር እንተሪኢናዮ መስከረም ብረታዊ ቃልሲ እዩ ግንቦት ከዓ ናጽነት እዩ መስከረም ተዘይትህሉ ነራ ግንቦት ኣይምሳል ኣለወት ስለዚ ናይ ግንቦት ደመን ያንቴልና መስከረም እዩ ስለዚ እቲ ኣብ መስቀል ተሰቂሉ ክርስቶስ ኣድሕነና ኢልና ናይ ትንሳኤ በዓል ንኽብሮ ከዓ ኣብ ደጊኡ ልደት እዩ ማለት እዩ ስለዚ እዩ ኣብ ወንጌል ሉቃስ ዝያዳ ምዕራፍ 2 እንድሕሪኢናዮ ስሞን ዝበሃል ኣረጋዊ ሰብኣይ ንክርስቶስ ኣብ ቤት መቅደስ ምስ ረኸቦ ይእዜሰ ትስእሎ ለገብርከ በቃ እግዚአብሔር ሎም ንባሪኻ አሳናብቱ ምድሓንካ ርኤ ኢሉ ንክርስቶስ ምስራኤ ምድሓን ዝዓለም ዝርኤ ኢሉ ስለዚ ምክንያቱ ብልደት ምድሓን ዓለም ስለዝጀመረ ማለት ስለዚ ልደት ጥንታዊ ኣማጣጽኡ እዚ ክብሩውን ቀሊል ነገር ኣይኮነን ማለት እዩ በረኸት ናይ ቅዱስ ልደት ምስኩላትና ይኹን ኖሎት ኖሎት አእኳት ወመላእክት ርእይዎ ኖሎት ርእይዎ ኖሎት አእኳት ዮም ሰማያዊ በጎል ሰከበ ለዘተወልደ እምቅድስት ድንግል ዮም ሰማያዊ በጎል ሰከበ
لذا تولد مقدس دنجل لك همستي مهما زبلوت مسرتها ما صنعتي تاريخ رئيو نولوت غاسوت كم زرأيو غاسوت كم زرأيو خا أما بالعمل دقيسون كله بيجالك تتقيلون كله نتخاب دنقل مريم تولد كريسوس كم زرأيو ينقرنا مات سلازي اتي لك مسرتها أما صنع اتمال أخذ زبالهم غاسوت كيدوم مناتهم الحين تولد لكم على ستبالو كيدوم كم زرأيو زقلت كبريهم قلت لنا زين كم تأقدم أبينا زبلناو كابتي أب لدس ترأيت أمرات بزحنا قريبنات كل سام نحنا كمت كله تنبيتا وقلا قديمون يريو نبي إسحاق أم على شوعات فقد عسى تربعته دنقل بدنقل نهض النساء ودها هتولي سموها أماني الكباريلو كن شوعات ميت عمت كن تفسامي تنبيت تنجر نير نزل تنجر تنبيت من فسام نتنبنا أدامن هيوان توها بتسفان من فسام سلزمة كريسوس أم لهنا كولدون كله كبر عبد الله ودارش هيكون أما بالعمل الناس كابتن عقل زنبرنا وردت على الناس زمزة لك عنسو أفتن عقم بالعمال توليد أبيت اليوم توليدو نجس هذه يكونوا قاسوت كأمس يوم أمسجين أمه دحر قاسوت من صوم كم تعقدنا سبت أمس يوم مزجوا مكفتهم وركن عتان كربن يبوم وركن عتان كربن هايمانوت تصفى فقر معلتي هايمانوت تصفى فقر جنزب هايمانوت بورك إذا مثل الورك أبحاول نحرقات مليش يزبره مالتي لكن أمنت ندحرينا سبكة بهايمانوت صنع عند حركين أما كران عم ببي إزغيدنا أمنت ماشي لا أبحاول نحرقاتها كلهم أنت تقول مليش أتعبب مالت سيز هايمانوت تصفى كابرحو عتان زمثل عتان كابرحو كير أهايم كلها طعم مازونا بخيمة سكة تصفى زلوا سبك أنا تدير رخبوك خمس رخبوك وين بأمنتي زغيد سب تصفى رأى أنت زي بقولوا لك مهرت خمس زي بقولوا جراتي زخوان مات سلز نهاية ما نوت تصفى خام أسرين أنت لنا فقر السب كل فقر خلوا الله كربنا أي فقر ملك كربنا تصبر نجار كم صدق فقر خا نزل حق نجار تقرب يعني أنت بأصبات كات تتعرق يا سلز هاي ما نوت تصفى فقري جنزف كعلم نعلم وكلهم يوم زم سلست النجسات أنت أجير مالتيو هي بحيزهم ولا ماتيو سلز نحنا خان إجزي أبير كن وزق بأننا بعلة اللت هي بنتايو انتيلنا نسبات كن وزق بأننا فقر تصفى يقريتها محرت إجزي أبير كابناز جلو إذن جرزيو مالتيو سلز بخمس من قديم لك عند بزي ما حد قلت وزنهم كم تعد نزلنا هنا يقول سلسلة برخات مسكولاتنا زب كريستيانهم حراي مرقيتا سمون تاريخاوي أمصاصا قدس لدت ناب هاجرنا بخمي آتيو ويدما مزيو قدس هاجرنا زلوا جغرافياو أقامت أزيو أقدس ماتي بخمس من قدخا ناي بوزح تاريخ معركة قدس هاجرنا مالتي سلازي بيتي كريستيان أرثوذكس ولا بيتي كريستيان أبي إرترا ويكازي ناي بعلدتها مات كميو اندحريلنا هاجرنا أقدمه حق أوريس تقبلت هاجر يعني رامات تصفى دحنة وانت تصبز نبرت هاجر سزخونت زيادات تفعلي حوارات مسيمكم زمهارو تفعلي كاونتي صحفيهم زيادة جنا كريستنا تقبلنا عواجنا كريستنا كنا تقبلوا جمرنا كاب فريمنا تصد حر أبا سلامة كسيت برهان استبهالو باباس كانوا نعم درج أز خافز مسؤول الجزئي بس سمجين صراحة مشان أبغى أني كأز أواج على مالتي يعني بيجي مثلا النبي سان جوبة أبزي بس سمجين عشر شو منتن اللي كنا بس تأكيبهم أبزا على ملخا وزخون أخيبة بعلات كخبروا كم زلهم جعت عبيت بعلات نيكرسوس أملاخنا زبهال لهم نات بعال مخبر نات زخون ربحاتات سلزلوا قدس أبا سلامة أبجبس خير بس نات تقبلوا إذا تمرت زخات ما يرسل زمسة لك عبد الرسينان أبراهان أصبحان نجسات مسات أمغان مجمرتها جزية دحر جبس آيت بيتي كريستيان هاجرنا كريستنا تقبله كتقدروا جمرت جزية تبعلات كالك مسنا إمنة استمروا زمسة زخونة كاس سنبيتن سالسان أما تمرتات حزو أبا سلامة كسيت أبراهان وانجيل الناس أب هاجرنا خبز مسؤول جزيات حزو تجي بعلاتنا كريستوس أملاخنا قالوا عبيت بعلات مثلا بعلاتن كخبروا جنبيرهم كابزن أي نوعي تاريخ زلوا يوم سلازي هاجرنا أي نوعي نايكرسي مهدر سلازي خنت نس زلوا جغرافيا قامت أخا كاس سنبيتن سالسان أما تمرت ننيو زيادة بعلدتهم قالوا عبيت بعلات مثلا بعلات خبرن سبك أخا خبروا من بوم كجلجلن جميع حتى البزبلة مالتي بعين هايمانوت أكبر رابع القدس لدت بخميو كخبر زلوا أبعلا بعلدت بعين هايمانوت كما يكون زلوا كابرا بعلدت ناي بعلات كابرا نتهم زخنا ملاليتات الله نأبنت كم زي إن كلها نخردنا بناي هاجرا بعلات ندحر مثلنا 20 سنة زخبرلون إنسان بعتن قبض زخبرلون معتنا تسنن نبينيو ناتو اتنا كابرا بعلو ملاليلون أنا 20 سنة مع ولينا نايتهم أنا كموتي صحاحة به وصلنا حيلهم أنا خص أمي صحاحة ستيلهم موازات بزي بلو فقري هاجر برهان سلام زرقوا بنا سمعتنا نذكرنا أنا خبره سأنا بعتهم بود كلك ناتزخنا كابرا اللومات لك بعلاتنا خان الناس زخنا عينتا كابرا هات اللوم مجلس يوم زخنا مات إذا يخون برجن
تاريخه ما أبعال بفقد جزء أبير تجمر زيادة أريد اندحر إنايو أو حق أريد أبزل لاين ملف إنسان سلسن كفقد حدك سامود أتنتر إنايو بعلات كخبر خمس اللوم جزء أبير إزوم إسرائيلوين كاب بارنت جبز وصل بعل خبر نيرم تفلعت بعلات نيرو مالتي لك عت بعلاتها كابرا مسألة متحف قدس زلو نحنا هيوت نرخبوا بعلات لزغنا كاب نويح تأساسيرو زمتي أب زمن كريستوس أملاخنا وأنت متنا كريستوس أملاخنا بعلنا مخبرنا بإيرساليم خيط كم نبرة وإنجيل لوقاس زيادة فقد عن حدا اندحر إنايو تتحيف لنا الله مات ስለዚህ ተባዓላት ምኽባሩን ኣብ ዘመን ክርስቶስ ኣምላኽና ኣይተቋረፀን ካብ ክርስቶስ ኣምላኽና ዝተረከቡ መምሃራን ሃዋርያት ውን ገዛእሶም በዓል ንምኽባር ናብ ኢየሩሳሌም ይኸዱ ከም ዝነበሩ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 18 ፍቅዲ 21 ሃዋርያ ቅዱስ ጳውሎስ በዓል ንምኽባር ካብ ኤፌሶን ናብ ኢየሩሳሌም ከም ዝኸደ ስለዚህ ካብ ኤስያ ናብ እስራኤል ዝምለስ ዘሎ በዓል ንምኽባር ሎሚ ኣብ ሃገርና ውን እንተግና ሰብ በዓል ክኾን ከሎ ካብ ገሽዎ ዝነበረ ቦታ መፅዩ ኣብታ በዓል ዘኽብረላ ኣብ ቤቱ ድዩ ኣብ ቤተክርስትያን ተኣኪቡ ዘኽብሩ እዚ ባህሊ ዝተተሓሒዙ ዝመፀ ሰንሰለታዊ ባህልታት ዘለና እዩ ማለት እዩ ስለዚ በዓላት ምኽባር ብዓይኒ ሃይማኖት ግን እንታይ እዩ ሰብ በዓላትና መኽሰብና እምበር ክሳራና ኣይኮነን ሰብ ዝያዳ ከስተፍረሎም ዝግብኦም እዚ እዩ ማለት በዓል ከተኽብር ከለኻ ክትሓስቦ ዝግብአካን ክትፅብዮ ዝግብአካ ነገራትን ኣሎ ማለት እዩ ቤተክርስትያን ዓመት መፀ በዓላት እናኸበረት በዓላት እናሰርሐት ትኸይድ ዘላ ሰባት መንፈሳዊ ስነ ምግባር ምእንቲ ክመሃሩ ልዕሊ ኩሉ ኣፈቲ መንፈሳዊ ዝበሃል ሕጊ ናይ ቤተክርስትያን ፍትሐ ነገስት ማለት አንቀጽ 19 በዓላት ክንኽብር በቶም በዓላት ከኣስ መንፈሳዊ ስነ ምግባር ክንገብር ከም ዘለና ስለዚ እዘና በዓይኒ ሃይማኖት በዓል ምኽባር በዓይኒ እግዚኣብሔር ፍቁድ ስለዝኾነ ቤተክርስትያንና መሰረት መጽሓፍ ቅዱስ ገይራ በዓላት ከኽብሩ ከም ዘለዉ ምእመናን ትጉስጉስን ተምህረን ማለት እዩ በዓላት ይበዓል እዩ ነቲ በዓል ንኽበዓል ዝድርኽ ግን እንታይ እዩ ስለምንታይና በዓላት ነኽብር እዚ ፍቃድ ካብ ኮነ ግን ዓመት መጽ ኩሉ ግዜ ስለምንታይና ነኽብሮ ዓመት ልደት ናብልና ነውዘልና ዓመት ልደት ክርስቶስ ኣምላኽና ውለድ ዘሎ ይኮነ ግን ንሕና ስራሕ እግዚኣብሔር ኣምላኽና ኣብ ልብና ምእንቲ ክውለድ መሰረታዊ ነገር ስራሕ እግዚኣብሔር ንምዝካርን ኣብ ልብና ከዓ ንምስፋርን ማለት እዩ ምእመናን ዓመት መጽ ስራሕ እግዚኣብሔር እናዘከሩ ንስራሕ እግዚኣብሔር ኣብ ልቦም እንት ከዓሮ ቤተክርስትያን እንታይ ትገብር ትእዝዝ ማለት እዩ ተስካረ ገብረ ለስብሐቲሁ ዝብል ኣሎ ኣብ መዝሙር ዳዊት ነተኣምራቱ ከም ንዝክሮም ገበረ ኢሉ ዛረበና ማለት እዩ ምክንያቱ እግዚኣብሔር ዝግብአና ኣብ ልዕሊና ዝገበሮም ፀጋታት እናዘከርና ንሕና ክንገብሮም ዝግብአና ነገራት ምእንቲ ክንምሃር ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ዝያዳ ስራሕ እግዚኣብሔር ንምዝካር ቤተክርስትያን በዓላት ተኸብረሉ ቀንዲ መንገዳ እንታይ እዩ እንተልና ምእመናን ስራሕ እግዚኣብሔር እናዘከሩ ሕያውነት እግዚኣብሔር እናዘከሩ ምእንቲ ክመላለሱ እዚ ጥራይ ዘይኮነ ከዓ ንስራሕ እግዚኣብሔር እንታይ ክትገብሮ ኣብ ልብኻ ከተስፈር ኩሉ ግዜ ኣብ ልቢ እንድሕር ሰፊር እዩ ነገር ከተተግብሮ ትዕዘካ ምክንያቱ ኣፍ ካብ ምልኣት ልቢ ስለዝዛረብ ልቢ ዘይሓዞ ነገር ከተተግብሮ ስለዘይትኽእል ማለት ምክንያቱ ካብ ሓደ ፅሩይ ማይ ዘለዎ ፊስቶ ፅሩይ ማይ እምበር ረሳሕ ማይ ኣይትወስድን ኢኻ ማለት እዩ መንፈሳውያን በዓላትና ከዓ ልክዕ ከምኡ እዮም ስራሕ እግዚኣብሔር ንዝክረሎም ሰናይ ግብታት ንገብረሎም እዚ ጥራይ ዘይኮነ ከዓ ስራሕ እግዚኣብሔር ኣብ ልብና ንዓቕረሉ እዩ ኤፌሶን ምዕራፍ 3:17 እንታይ ይብል እስመ ክርስቶስ ይሃድር ብሃይማኖት ውስተ ልብክሙ ክርስቶስ በሃይማኖት ኣብ ልብኩም ምእንቲ ክሓድር ይብለና ስለዚ በት ናይ መንፈሳውያን በዓላትና ክርስቶስ ኣብ ልብና ምእንቲ ክሓድር ስራሕ እግዚኣብሔር ኣብ ልብና እንድሕር ሓዲሩኻ ክርስቶስ ኣምላኽና ዝእዘና እንታይ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 15 ፍቅዲ 13 እንድሕርና ወዛቲ እቲ ትእዛዝ እንታይ እየ ከመ ኣነ ኣፍቀርክኩም ከመ ተፋቀሩ በበይናቲኩም እታ ኣነ ዝበኩም ትእዛዝ እዚኣ ኢሉ ክርስቶስ ኣምላኽ ከምቲ ኣነ ንዓኻትኩም ዘፍቀርኩም ንስኹም ከዓ ንሓድሕትኩም ተፋቀሩ እግዚኣብሔር ንዓና ከፍቅረና እንከሎ እንታይ እዩ እንተልና ተወሊዱ መከራ ረኺቡ بخبر دم عدينا قدامي بيتروس معرف حد قد 18 بحلاف ورقم برنا يكونكم ساعدكم بخبر دم كريستوس يكون تعديكم يلو سز واغانا انتاي انتنا واغانا سو كسب دم كريستوس املاخنا اي مالتي اذا تردينا ها ابعلاتنا اذا تردينا واغانا تردينا كبر واغا خمزلنا فليتنا كبرات مخنا فليتنا كبر نجر نحسب كبر سب كبر نجر يحسب يلو مصحف قدس ስለዚህ بعلاتنا كبر نجر نحسبنا نግዚአብሔር አምላኽና ለቢስና ትእዛዛት እግዚአብሔር አምላኽና ኣብ ልብና ዓቂርና ንመላለሰሎም የምቲ ቀዳማይ ዕላሙ ዓመት ዝኸብር ዘሎ ማለት ምእመናን ዓመት ግን እዚ ክርድእና ዘለዎ ከዓ ዓመት መፀጣይታ በዓል ጥራይ ኩናን ሰናይ ግብር ክንገብር ዘለና ኩሉ ግዜ ክነቋርፆ ይግበአና ሰናይ ግብታት ዝያዳ ግና ሽዑ ንዝክሮ ከምቲ ኣቀዲምና ዳይምና ነገር ዝላ ምስተሃገራን በዓላት ማዓት ናጽነት ኩሉ ግዜ ንኽብር ሸዓሰ ዝወጣና ኣይኮነን ግን ኩሉ ግዜ ታናይ ናጽነት ክብር ክንዝክራስ ዝግበአና ይምበር ኩሉ ግዜ ነፃ ኣለና ማለት ከላይ ሰማያዊ ጸጋን በረኸትን ንቀበለሎም ኣብ በዓላትና ንቀበሉ ህያባት እንታይ እዩ እንተልና መንፈሳውያን በዓላትና ክነኽብር ከላ ሰማያዊ ጸጋን በረኸትን ንቀበር ማለት እዩ እዚ ከዓ እንታይ እዩ እንተልና ምሳሌ ምዕራፍ 10 ካብ ፍቅዲ 6-7 መዘከርታ ጻድቕ ንምንታይ ኢሉ ንበረኸት ኢሉ ሽዑት በዓል ከተኽብር እንከለኻ ኣብቲ በዓል ዝተፈጸሙ ፍጻሜታት እንታዮም ኣነ ከገሮም ዝግበአኒ ካ እንታዮም ብኦም ትረኽቦ በረኸትካ ቀሊል ነገር ኣይኮነን
ናቱ ሰማያዊ ጸጋ ንምርካብና መንፈሳዊ በዓላትና ንኽበር ዘለና ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ፍቅዲ 9 እግዚአብሔር ነቶም ዘፍቅሮም ዓይኒ ዘይራእየቶ እንዘይ ሰምዐቶ ልቢ ሰብ ዘይሓልኑ ሰማያዊ ርስቲ ኣዳልዮም ኣሎ ስለዚ እዛ ሰማያዊ ርስቲ እዚኣ ክንወስዳ እንድሕር ኮይና መንፈሳዊ በዓላትና እናኸበርና ሰማያዊ ርስቲ ከም ዘለና ፈሊጥና ብሃይማኖት ብተስፋ ብፍቅሪ ክንመላለስ ይሕግዙና ስለምንታይ ንዓመት መጠን ነኽብሮ ዘለና በዓል ልደት እንድሕልና ካልኦት በዓላት ንኽብር እንድሕልና ስራሕ እግዚአብሔር አምላኽና ምዝካርን ስራሕ እግዚአብሔር አምላኽና ኣብ ልብና ምዕቋርን ካልኣይ ከዓ መንፈሳዊ ሰማያዊ ጸጋታት ንምርካብና ንኽብሮም ማለት እዩ በዓል ቅዱስ ልደት ከም ዝኽትገልጽዎ ጽናሕኩም ኮነ ምእመናን ነዚ በዓል እዚ ብኸመይ እዮም ክብዕልዎ ዝግባእ ተኣገዳስ መልእኽቲ ክነመሓልፍ ንደልኻ እዚ እዩ ማለት እዩ ዝኾነ ሰብ ኣውደ ዓመት ክመጽእ ከሎ ዘጨንቆ ነገራት ብዛዕባ ኸዳንን ብዛዕባ መብልዕን እዩ ማለት እዩ ቤተክርስትያን ግን ብኸምኡ ዲያ ትሪኦ እግዚአብሔር ብኸምኡ እንተልና ይኮነን መጀመርታ ሰብ በዓል ንምብዓል ብኸመይ ከብዕሎ እንተልና መጀመርታ መንፈሳዊ ሓጎስ ከብዕሎ ከላሎ መንፈሳዊ ሓጎስ ዝበሃል እንታይ እዩ እንተልና ስራሕ እግዚአብሔር እናገበርካ ነፍስኻ ትሕጎሰሉ ንስኻ ትቆርዐሉ እንትኸብረሉ ነገር መንፈሳዊ ሓጎስ ክበሃል እንከሎ ጥሙይ ብምብላዕ ጽሙእ ብምስታይ ኢኻ ክትኽብሮ ዘለካ መንፈሳዊ ሓጎስ ክበሃል እንከሎ ስለዚ በልዕኻ ስለሰተኻ ጥራይ ዘይኮነ ፍቲ መንፈሳዊ ፍትሐ ነገሥት አንቀጽ 19 እንታይ ይብል ወይ ትጋቡ ውስተ ቤተክርስትያን ዝብል ኣብ ቅዱሳት በዓላት ክኾኑ እንከሎ ኣብ ቤተክርስትያን ተኣኪቦም መንፈሳዊ ስራሕ ይስርሑ እዩ ዝብል ብኽፉእ ስራሕ ዘይኮነ ብሰናይ ስራሕ ተኣኪቦም እንታይ ይግበሩ ይኽብሩ መንፈሳዊ ሓጎስ ማለት ንኣብነት ብምኽንያት በዓሊልካ እንድሕር ሰኻ ትሰክርን ተዓብድን ህይወትካ ከዓ ተባላሽን ኮንካ ኣየበዓልካን ዘለካ ኳዳ በንጻሩ ካልእ ቀሲርካ ኣለካ ኣብ መንፈሳዊ በዓላት ግና እቲ ክትገብሮም ዝግበአካ ነገራት እናገበርካ መንፈሳዊ ሓጎስ እግዚአብሔር ንዓኻ ዝሃበካ ጸጋ ምእንትኻ ዝኸፈሉ ዋጋ እናዘከርካ መንፈሳዊ ስራሕ ኩሉ ትገብሮ ዘብለ ንኽብሪ እግዚአብሔር ኢልኩም ግበርዎ ስለ ዝኾነ መንፈሳዊ ሓጎስ እናተሓጎስና ኢና ዝያዳ በዓላትና ክንኽብሮም ዝግበአና ኣብ መዝሙር ምዕራፍ 42 እንድሕር ርኢናዮ ሓደ ነገር ይገልጸልና ማለት እዩ በቃል አሚን ወተፍሲድ ደምጹ اللي يجبروا በዓለ ለምን ተክዝ ነፍሴ ወለምን ታውክን ምን በእግዚአብሔር ዘመራይ ዳዊት እቶም መንፈሳዊ በዓል ሲ በእልልታን በድምጽ መለኸትን ይኽብሩ ስለዚህ ነፍሴ ስለምን ታይተሐዝኒ በእግዚአብሔር ተሐጎስኒ እግዚአብሔር ከአመስግን ይሉ ስለዚህ መንፈሳዊ በዓላትና ከነኽብሮም ኩልና መንፈሳዊ ሓጎስና ገበርና እናተከዝና ስለዚህ በልዓናን ዘይሰተናን ስለዚህ ሓረድናን እናጓሃና ዘይኮነስ እግዚአብሔር ዓመት ካብ ዓመት ከብጽሕና ኩሉ ነገዛ ሱቅ ነገር አይኮነን ንሓንቲ ዋጋ ህይወትና ንሓንቲ ለይቲ ክንሓድር ብገንዘብ ኣይነትምኖንና ስለዚህ ብዙሓት ትማሊ ነዚ ጉዳይ ዝክርዩ ነይሮም ነዚ በዓል ዘይረኣዩኩም ዘለዉ ዘኪርካ እስኻ ምርኣይካ እናተሓጎስካ ንእግዚአብሔር እናመስገንካ እቲ ቀንዲ ዕላማና በኣይና ክንሕጎስ ዝግበአና መንፈሳዊ ሓጎስ እግዚአብሔር ናብ ዝዕለት ዝተብፅሓና ቀዳማይ ሓጎስና ብኡ ክንገልጾ ይግበአና እዩ ዘመራይ ዳዊት ኣብ መዝሙር 118 ፍቅዲ 24 እታ እግዚአብሔር ዝገበራ መዓልቲ ዓወት እዚኣ እሞ በኣ ንተሓጎስ ኢሉ ስለዚ እግዚአብሔር ነዚ ዓለት እዚኣ ዝገበራን ናብኣኻ ስለ ዝብፅሓናን መንፈሳዊ ሓጎስና ተሓጎስና ከነኽብሮ ይግበአና መጀመርታ ማለት እዩ ካብ ዝኾነ ነገራት ሪሕና በመንፈሳዊ ሓጎስ ምክንያቱ ታሪኽና ንልውጠሎም እዮም መንፈሳዊ በዓላትና ንኣብነት እንታይ ዝበሃል ኣሎ ዘይተዓጽኦ ፋይል ኣለካ ትበሃል ኣብ መንግስቲ እንድሕር ኬድካ ፋይልካ ተዓጽ ማለት ዝጎደለካ ትምልእ ልክዕ ኣብ መንፈሳዊ በዓላትና ዓመት ካብ ዓመት ከነኽብሮም ኮና ዘጉደልና እዮም መንፈሳዊ ነገራት እንታይ ኣሎ ዝተጻልእ ሰብ ዝተዓረቀሉ እዩ ሽዑ ዝሓዘነ ዝሕጎሰሉ እዩ ዝጠመየ ዝበልዐሉ እዩ ሮሜ ምዕራፍ 13 ፍቅዲ 11 እንድሕና ነቲ ግዜ ፍለጦ ብጸልማት ተመለስኩም ዘመን ኣኽለኩም ብብርሃን ተመላለሱ እዩ ኤፌሶን 5:15 ከዓ كم عايش زيكونس كم لبامات تملالس نقول جزيهم أبربحنا وعلكم يلو سلسلة منفصلين بعلاتنا جزينا أبربحا وعلنا كم عايش زيكون كم لبامات تملالس كم لبام من الله سمعت كأسنا يجبرنا كبرك سب كين كخات خبروا زلا كاملاتي سلسلة منفصل حاجوس كان خبره يجيب أن مات بسجا وحاجوس بقال بقول بدان كذا زيكون منفصلين بعلاتنا منفصل حاجوسنا تحجوسنا كلايكا منفصل تجبار بمجبار لعل خلق نزلوا منفصلين بعلاتنا نايسنا مجبارنا بيت مرتيو نايس كريستيان وسنا مجبار بيت مرتي منفصلين بعلاتنا مات بعلدة انتايو ندحيلنا منفصل بعلدة منفصل سنا مجبار كنقول رزق بأننا منفصل تجبارات إن مهارلون بيت مرتنا أيو ماتنا أبنت منفصلين بعلاتنا مستياتون كنبل نغناسب أم مستيات دويل ملك عزة هاو منفصلين بعلاتنا خنذكر كلنا كنقولهم زقبنا كصراحة زقبنا زيادة شو سنة مقبار نبزحنا أبنت اندحريلنا أونجيل ماتيوس مرة إسان حمشن فقدي إساسا حمشن ترينيا تأميز يبلع خمنيس أميز يستخمن النابل زي أبي رامناهنا كو أصوم نرئنتهم بس أجام زلون تم بيمان زلوا خات أميز يبلع خمنيس أميز يستخمن النابل كخبرهم نري سلك زي أبي رامناهنا يتأميز مالته يكون أنت يبلوتهم بيمان زلوا ما حتى خمس إناب لعنا كخلوا إمنتهم مسخم نورون تجاوركم لو نحكم تجاوركم له سلز ندخل ما هب مالتنا زي أبي راملك حمالتي ندخان تحجز كايو نتمسح هذا اللي سب تفكير كان زيارة فكر كلمات نتمسح هذا اللي سب كيف كركا نتزيتري أملا خف قريان تلك نسخة حسوا غايل مزعود سز زيادة خردوم زقبنا أم منفسوا عن بعلاتنا منفسوا سن مقوار نمهرلهم نايس مقوار بيت مرتني أم زيادة خام أمنا عبقور بيتنا زلوا دخم لهم مانيو
نحن نابلعنا زي بلع سب كلية يبلنا بقربيتنا نحن تخدينا عرق سب كلية يبلنا بقربيتنا نحن ناستنا تأميز حدرا بقربيتنا كلية يبلون زيادة كلاتنا تأخذنا بحدنا نخبرهم أميات وجناتنا شجرات وجناتنا نردأنا منفسه وسرح كنسرح بيت كريستيان تأذن نمبر قال قدها يكونن سلازي حدنا سلازي بالعنا زي كنا نحزن زلنا سنا جبر بزي مقبرنا نحن حزن زقبنا مفساين بعلنا سلازم مفساين بعلات سنا جبرنا مناتهم نساتهم ناي سنا جبري بيت مرتنا سلازخون مالتي زي مفساين بعلات يكون علم تخورم تفعل عند بعلاتهم نقالو نسوك بعلتا نات زخنا استمر له سلتهم مفساين بعلاتنا منفسه سنا مقبر مهار لهم بيت مرت زخنا استبقاسو نتعرقنا قدامنا بوتاتنا خميم زقورا بيت كريستيان كمت نقولو ابي اشي كسو تبع يسلو يتعارقون كسم زي اشجر الله يمزول نيرو لومي نسي إنها ترفز مززلو كبرتاتنا مالتي كبرتاتنا نعقبنا مدغافن متحجازن حالينا زياده شجرات وغناتنا انت ردانا نغزي ابير نحبسو لنا ماتي امم ساين بعلاتنا تقايمنا زي كونه او انجيل ماتي صراحه مش انت يزبل ما بقى حيسكا مسوات تقرب انت مصها قدم مستبع صحو خيقره تبحال منات ما بقى اغزي ابير من انت تقبللك سلازي اغزي ابير دولي ما بقى اغزي ابير دولي هي بنتاي كاباناتيلنا نصح لبي ماتي تبقى اسكاو سب يقدم بان زبدل كاي محاس اذا زخونه منفساو سنه مغبار ناغبرنا كنخبرهم يقبلنا مناتو منفساو بعلاتنا ناي منفساو سنه مغبار بيت تمرتنا سلازخون مال ተወልደ ኢየሱስ በቤተልሔም በቤተልሔም ዘይሁዳ በቤተልሔም ተወልደ ኢየሱስ በቤተልሔም በቤተልሔም ዘይሁዳ በቤተልሔም አዋልደ ጢሮስ አሜሃ ይሰግዳ አሜሃ ይሰግዳ በቤተልሔም አዋልደ ጢሮስ አሜሃ ይሰግዳ አሜሃ ይሰግዳ በቤተልሔም ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ንልደትን ታሪኻዊ ኣመጻጽኡን ምእመናን ነዚ በዓል እዚ ብኸመይ ከኽብርዎ ከም ዝግባእ ኣተኪርና ዘዳልናዮ መደብ እዚ ክትሰምዕዎ ዝጸናሕኩም እዩ ነይሩ ደጊምና ንኹሎም ምእመናን ርሑስ